back to my channel. I hope you are so fine. And in this new video I want to show you my clothes of the school. I'm so excited guys. I'm so excited. Ooh. So guys, before I start, I will let you see my preparation school with my friends. So let's go. So first we need this, and also to honey we put a spoon here. And we need the sugar, and sugar we put a spoon. And mix. So that we get this result. Here we need also a spoon of honey, 2 spoons of cinnamon, and also mix like this. This is why they look like. Now I want to لا ما نهضرش بالانجليزي، هذا بالعربيه. شوفوا دروك خصنا نغسلو وجهنا، من بعد نروح نديرو هاد الماسك او المقشر وزوج الماسك بالقرفه. Okay yes. Okay صافي. كما قلت لكم باللي بعدنا نغسلو وجهنا بالماء بارد باش نقلعو الميكروبات والجراثيم. من بعد غادي نديرو هذا مقشر فيه العسل والسكر، نديروه انا انصاف، وبعدين نديرو هذا قرفه والعسل، نديروه باش يقلعنا الحب. وغادي نوريكم كيفاش نديرو هذه الطريقه باش ندلكو، ومن بعد نديرو هذه. خليكم معانا. هذه يديها تعرفوها في الخطرات راكم تشوفوا فيها. لكن حو هذا هذا ماسك هذا تدوكم بهذه الطريقه نعلم فيكم. اديك الطخي هاك. سمعوا غنايه. ماذا؟ هل عندك شك انك احلى واغلى امراه في الدنيا؟ هل عندك شك؟ غني جواتها. ما كيف أحلى وأغلى امرأة في الدنيا. لك روحي وحياتي، عينيك سرقت النار. I want to wash my face. Guys, now غادي نديرو هذا الماسك هذا اللي تعاقونا غادي. Don't forget to subscribe to my channel please. Thank you. تعقلوا هذا درت ليا ابتسامه دارت لي، donc غادي نديروه ومن بعد نغسلو وجهنا بهذا فونيف. Bon بين قوسين ما نديرش ندير publicité غير باش نخبركم صراحه ملاح. وهذا اللي عندهم الحب يديروه ثاني، هذا مليح. كون ندير لكم نوريه لكم. Bon هذا بزاف مليح يقلع الحب، même يقلع الهلام التطهير والتنقيه بمستخلص الخيار والزيوت الاساسيه. شوفوا من كثرة ما عجبني راه قريب يكمل. في problème واحد انه البلاع تاعه شويه ما يتبلاش مليح، بصح الاهميه فيه هو vraiment مليح، استعملوه. Guys، شوفوا، تعقلوا انا نعاود لكم غير في ديك الخطرة تاع اللي كنا مع بعض في ميكرو، هذا الميكرو، في soirée pyjama، درناه الخطرة، درناه كيما تاع الكلاب. شوفوا، ها هي هنا إساف حاجة. وها هي هنا ياسمين اوركا، حط اوركا ياسمين. إيه. So guys, now I want to make this mask. Mask نعم، إنها المخدرة. فنقوم بوضع هذا الماسك، هذا الماسك اللي قلت لكم اللي فيه القرفة والعسل، جديد على الساعة الرابعة وشيء على شيء. إذا سوف نقوم بوضعه. شوفوا، même الحب هنا ماشي كنت حسيتها نقص لي شويه، نقص لي même. شوفوا انسان كان فيها بزاف les taches هنايا راحوا. So guys, I hope you enjoyed my outfit. And now it's time to my dress up. Oh, it's so fun. Start with the jeans. So, guys, I'm very and very love this type of jeans. They are so beautiful and beautiful. I like this type. Oh my goodness. Oh my goodness. Anyway, look so how beautiful this jean. No, it's not samurai. It's samurai. Samurai. It's not tidy. Don't worry. So guys, this is the first day clothes. So I have two pink and white t-shirts here. So this is pink. So cute. So beautiful. Look how beautiful. اليدين وعلى كل التيشيرتس. So cute, guys. I love it so much. شنو هذا؟ And now I have this white and black and very beautiful. I only drink water. Yeah, I'm going to drink water. And here I have this, guys. She's so cute. They start with the first letter in my name. In my name. Yes. It's A. Oh my goodness, I like it. Thank you, mother. I hope you like this video and I wish you successful school entry. And I love you so much and goodbye.